اے امیر کامگار شہر یار، نوجوانوں مثل تیرا پختہ کار، چشم تو از پردگی ہاں محرم است، دل میان سینہ ات جام جم است، عزم تو پائندہ چو کوہسار تو، حزم آسان کند دشوار تو. Welcome to Ma'arif al-Sharq. Please like, share and subscribe. Thank you. ہمت تو چوں خیال من بلند، ملت صد پارہ را شیراز بند، ہدیہ از شاہنشاہ داری بسے، لال و یاقوت گراں داری بسے. اے امیر بنے امیر بنے امیر، ہدیہ از بے نوائے ہم پذیر، تا میرا رمز حیات آموختم، آتش در سینہ ام افروختم، یک نوائے سینہ تابا بردام، عشق را عہد شبابا بردام. پیر مغرب شاعر المانوی، آکتیل شیوہائے پہلوی، بست نقش شاہدان شوق و شنگ، داد مشرق را سلام از فرنگ، در جوابش گفتم پیغام شرق، ماہتاب ریختم بر شام شرق، آشنا سائے خودم خود بینیم، باتو گویم او که بود و من کیم، اوز افرنگی جوانا مثل برق، شعلہ من از دم پیران شرق، او چمن زادے چمن پروردائے، من دمیدم از زمین مردائے، کچھ بلبل در چمن فردوس گوش، من به صحرا چو جرس گرم خروش. ہر دو دانائے ضمیر کائنات، ہر دو پیغام حیات اندر ممات، ہر دو خنجر صبح خم آئینہ فام، او برہنہ من ہنوز اندر نیام، ہر دو گوہر ارجمند و تابدار، زادہ دریائے ناپیدا کنار، اوز شوخی در تہ کلزم تپید، اگر بان صدف را بردرید، من با آغوش صدف تابم ہنوز، در ضمیر بحر نایابم ہنوز، آشنائے منزل بیگانہ رفت، از خمستانم تہی پیمانہ رفت، من شکوہ خسروی او را دهم، تحت کسری زیر پائے او نهم، او حدیث دلبری خواہد سے من، رنگ و آب شاعری خواہد سے من، کم نظر بے تابی جانم ندید، آشکارم دید و پنہانم ندید، فطرت من عشق را در بر گرفت، صحبت خاشاک و آتش در گرفت، حق رموز ملک و دی بر من کشود، حق رموز ملک و دی بر من کشود، نقش غیر از پردہ چشمم ربود.
برگ گل رنگیز مضمون منست مشرائے من قطرائے خون منست انا پنداری سخن دیوانگیست در کمال ایجلو فرزانگیست از هنر سرمایه دارم کرده در دیار هند خوارم کرده لالا و گل از نوایم بے نصیب طائرم در گلستان خود غریب از هنر سرمایه دارم کرده در دیار هند خوارم کرده لالا و گل از نوایم بے نصیب طائرم در گلستان خود غریب بس کے گردو سفلادو پرورست وائے بر مردے کے صاحب جوہرست ایدائے اے خسروے کی وا جناب آفتاب ناتوارت بالحجاب تہی تر دشت پیش از راہ رفت از دم او سوز اللہ رفت مصریاں افتاد در گرداب نیل سست رگ پورانیان ینبیل آل عثمان در شکنجے روزگار مشرق و مغرب ز خونش لالزار مشرق و مغرب ز خونش لالزار عشق را آئین سلمانی نمان خاک ایران ماند و ایرانی نمان سوز و ساز زندگی رفت از گلش آتش کو سردن در دلش مسلم ہندی شکم را بندائے خود فروش دل زدی برکندائے در مسلمان شان محبوبی نمان خالد و فاروق و ایوبی نمان اے تیرا فطرت ضمیر پاک دان عزم دی سینہ صدق چاک دان تازہ کل آئین صدیق و عمر چون سبابر لالائے صحرا گزر ملت آوارہ کو ہو در لگے او خون شیراں موجزن زیر کو روئی تنو روشن جب چشم اونچو جر بازاں تیز چشم اونچو جر بازاں تیز عصمت خود از جہانا یافتہ کوكب تقدیر او ناتافتہ در کہستا خلوت ورزیدائے رست خیز زندگی نادیدائے جان تو پر محنت پہ ہم سور کوش در تہذیب افغان غیور جان تو پر محنت پہ ہم سور کوش در تہذیب افغان غیور تاز صدیقان ای امت شوی بہر سرمایہ قوت شوی